اپݨا کلام پیش کریندے پئے ہن۔ میں دوستو، تھوڑا جیہا مزاج تہاݙے کوں تبدیل کرݨ واسطے، ساݙی خوش قسمتی کہ ساݙے ایں پروگرام دے وچ اشرف پٹھاݨے خان سئیں ہوݨی موجود ہن، تاں میں انہاں کوں گزارش کریساں، ساکوں ترنم دے وچ کجھ سݨیسن۔ تاڑیاں نال استقبال کریسوں، سٹیج تے تشریف گھن آسن اشرف پٹھاݨے خان صاحب ہوݨی۔ بسم اللہ سئیں۔ تاڑی، کنجوسی کریندے پئے ہو دوستو۔ تے باقی میں شعراء کوں وی گزارش کریساں، ساݙے مہمان شعراء موجود ہن، تاں تھوڑا اختصار نال کم گھنسن۔ بسم اللہ سئیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستیں کوں میری طرفوں جی آیاں، جی آیاں کوں۔ جیڑھے مہمان ساݙے شہر اچ آئے ہن، انہاں دی نذر ہک کلام پیش کرݨا۔ جیڑھا کلام تہاکوں سݨیندا پیاں، اے پوری دنیا اچ سݨیا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ پوری دنیا نے سݨے، غیر ملکیں اچ وی سݨیا ڳئے۔ تے اے میری ہک سرائیکی پہچاݨ ہے جناب دی نذر۔ ہو، واہ۔ ہو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ موہاݨا وو، واہ واہ۔ ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ متاں ڈھول میݙا رل آوے، میݙے اللہ چاس پڄاوے۔ ہالی کھڑی ہے ٻہوں تاں سویل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ سنجھ سبھائیں پتݨ تے آواں ہو۔ واہ، واہ، واہ۔ سنجھ سبھائیں پتݨ تے آواں، لہندے پور میں ݙے دھراواں، یا منت غریب تے لا چا، کجھ لازا پور لہا چا، نہ بݨ اتنا خند کیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ چا کے پور توں پار پچیندے ہو۔ چا کے پور توں پار پچیندے، پار توں چا اروار انیندے۔ متاں ݙٹھا ہووی میݙا ڈھول وو، جیویں ڳئے پتݨاں تے رول وو، کدی ہا میݙا ٻانہہ ٻیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ ڈھول میݙے دی خاص نشانی ہو۔ واہ، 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 واہ۔ ڈھول میݙے دی خاص نشانی، ونگرے وال تے اکھ مستانی، منجھ لاچا ہوسی سوہݨا جھنگ دا، پیریں کھسا ہوسی تلا گنگ دا، جند ماݨے ہے ٻہوں نخریل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ متاں ڈھول میݙا رل آوے، میݙے اللہ چاس پڄاوے۔ ہالی کھڑی ہے ٻہوں تاں سویل وو، موہاݨا وو، ٻیڑے کوں ہالی نہ ٹھیلو، ٻیڑے کوں ہالی نہ ٹھیلو، ٻیڑے کوں ہالی نہ ٹھیلو۔ بہت اچھے، بہت اچھے، واہ واہ، واہ واہ۔ بہت خوبصورت سر دے وچ، ترنم دے وچ کلام پیش کریندے پئے ہن اشرف پٹھاݨے خان صاحب ہوݨی۔ تاں ساݙے پروگرام دے وچ عارف گلشن سئیں ہوݨی تشریف گھن آئن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ ایں پروگرام کوں کوریج ݙیندے پئن، جیڑھے ہر پروگرام دے وچ ساݙے ٻانہہ ٻیل ہوندن، سئیں رضوان قلندری صاحب ہوݨی، تاں او ساݙے پروگرام میں موجود ہن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ میں معذرت کرینداں کہ انہاں دا ناں میں تاخیر نال گھندا پیاں۔ تاں پروگرام کوں مزید اڳتے میں ٹریندے ہوئے دعوت اسٹیج ݙیساں جناب فاروق بلوچ سئیں ہوݨی کوں۔ او اسٹیج تے آسن، اپݨا کلام پیش کریسن، اگر موجود ہن تاں۔ چلو، شوکت عاجز صاحب ہوݨی اگر موجود ہن تاں اسٹیج تے تشریف گھن آسن۔ شوکت عاجز صاحب۔ چلو، تاں میں ہݨ گزارش کریساں میݙے دوست بھرا سرائیکی دے خوبصورت شاعر، ݙو کتابیں دے خالق، سجھ نال سفر تے نیل کھݨی، سینئر شاعر حیدر شیراز صاحب ہوݨی کوں تاڑیاں نال استقبال کریسو۔ اسٹیج تے تشریف گھن آسن، اپݨا کلام پیش کریسن۔ سئیں حیدر شیراز، تاڑیاں گونجدار ہوݨیاں چاہیدن، کم از کم روڈ تک تے ونڄن تاڑیاں۔ بسم اللہ۔ السلام علیکم۔ تمام دوستیں کوں ڈھیر سارے سلام، دعائیں۔ اساں میزبان ہیسے، مہمانیں کوں سݨنے سے، تھوڑی جی حاضری میں۔ ساہ سنداری دا کیا بھروسہ ہے، تیݙی یاری دا کیا بھروسہ ہے۔ کچے گھڑے دا کچ پکا پہلے، موہن کماری دا کیا بھروسہ ہے۔ مہربانی۔ بہت خوب حیدر شیراز، انتہائی اختصار دے وچ مختصر مگر جامع حاضری پیش کیتی نے۔ تاں میں شوکت عاجز صاحب ہوݨی، بسم اللہ سئیں، تاڑیاں مارو چا شوکت عاجز صاحب ہوݨی۔ بسم اللہ۔ میں ایویں سمجھو میزبان ہے، میݙا اپݨا پروگرام ہے، سارے میݙے مہمان ہن۔ میں وی ایویں بس مختصر جیویں حاضری، ݙو قطعے صرف۔ ظہور دھریجہ صاحب تہاݙی نذر کہ توں حاکم ہیں بے حالاں دا، تیں کیا سوچے؟ توں حاکم ہیں بے حالاں دا، تیں کیا سوچے؟ انہاں کاغذ چݨدے ٻالاں دا، تیں کیا سوچے؟ جیڑھے ݙکھ درداں اچ لنگھدے پئے ہن شوکت دے، جیڑھے ݙکھ درداں اچ لنگھدے پئے ہن شوکت دے، انہاں ݙینہاں، ہفتاں، سالاں دا تیں کیا سوچے؟ اور نفرت دی نہ ہٹی کھول، محبت ونڈ۔ نفرت دی نہ ہٹی کھول، محبت ونڈ۔ لفظیں دے وچ زہر نہ گھول، محبت ونڈ۔ جیکر تیݙی خواہش ہے وسبے وسن، شوکت یار نہ مندڑا ٻول، محبت ونڈ۔ بہت مہربانی، شکریہ۔ بہت اچھے، شوکت عاجز صاحب ہوݨی خوبصورت حاضری پیش کیتی نے۔ تاں میں اڳلے شاعر کوں دعوت اسٹیج ݙیساں۔ خوبصورت انقلابی شاعر جناب پروفیسر اقبال ناصر صاحب ہوݨی تشریف گھن آئن، تاڑیاں نال استقبال کریسو۔ اسٹیج تے تشریف گھن آسن پروفیسر اقبال ناصر صاحب ہوݨی۔ تاں تمام میزبان دوستیں کوں گزارش ہے انتہائی اختصار نال کم گھنسن۔ السلام علیکم دوستو۔ میزبان ہووݨ دے ناطے صرف ہک بند۔ سݙ مار کے آکھیم سائیں تھی ہݨ۔ سݙ مار کے آکھیم سائیں تھی ہݨ، میݙا وہم گمان لٹیندا پئے۔ ڳئے شہر لٹیج ہن ٻہوں پہلے، ہݨ قبرستان لٹیندا پئے۔ واہ واہ۔ میݙے سر دا سئیں ہر کوڑ ہتھوں، اتھ پاک قرآن لٹیندا پئے۔ اقبال میݙا ہݨ وارث تھی، میݙا پاکستان لٹیندا پئے۔ واہ واہ، بہت اچھے، بہت اچھے۔ پروفیسر اقبال ناصر صاحب ہوݨی خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ میں ہݨ گزارش کریساں، شجاع آباد توں تشریف گھن آئن ساݙے دوست اگر موجود ہن پنڈال دے وچ تاں عارف گلشن صاحب ہوݨی او سٹیج تے تشریف گھن آسن۔ عارف گلشن۔ تاڑیں نال استقبال کریسو۔ خوبصورت شاعر، کئی کتابیں دے خالق عارف گلشن صاحب ہوݨی۔ بسم اللہ سئیں۔ جی، ٻہوں مہربانی۔ تمام دوستاں دا میں شکر گزار اور خاص کر اپݨے پیارے بھائی عبدالرزاق زاہد صاحب دا شکریہ ادا کرینداں جو انہاں محبت نال ساکوں حکم فرمایا اور اساں حاضری واسطے حاضر تھئے۔ میں آغاز اپݨے استاد محترم سئیں دلنور نورپوری صاحب دے بند توں کریساں۔ متاں کہیں صورت وچ مل پوویں۔ واہ۔ متاں کہیں صورت وچ مل پوویں، ایہو خیال جو آئے ودے پندے ہیں۔ کݙی ایں در تے، کݙی اوں در تے، در در کھڑکائے ودے پندے ہیں۔ واہ۔ کہیں خیر چا پائی کشکول دے وچ، کہیں جھݨک الائے ودے پندے ہیں۔ واہ۔ دلنور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے۔ ٻہوں مہربانی سئیں۔ اور جو گزردن ݙکھ تے درد اندر، جو گزردن ݙکھ تے درد اندر، لمحات ہن ٻڈھا کر ݙیندے۔ جیڑھے ملدن سڄݨاں دی طرفوں، صدمات ہن ٻڈھا کر ݙیندے۔ نہ جانی جوش ݙکھا میکوں، جذبات ہن ٻڈھا کر ݙیندے۔ ݙے گلشن چھوڑ توں فکر کرݨ، فکرات ہن ٻڈھا کر ݙیندے۔ کلھ کوئی نہ ڄاݨدا ہا تیکوں، اڄ کون آہدے تیݙا ناں کائنی۔ ساکوں ڄاݨے یا کوئی نہ ڄاݨے، پرواہ کائنی، ارماں کائنی۔ ساݙے نال توں جتنیاں کر گھندیں، اساں ݙیندے کہیں کوں دھاں کائنی۔ او تیݙیاں وت وی خیراں منگدے ہیں، اساں گلشن ہولے تھاں کائنی۔ ٻہوں مہربانی سئیں۔ تیݙیاں وت وی خیراں منگدے ہیں، اساں گلشن ہولے تھاں کائنی۔ اور کیا ذہن کھپاواں میں تیݙا، کیا ذہن کھپاواں میں تیݙا، پئی ڳالھ ہے کھٹدی تیݙے ہیں۔ چھٹ جان ویسی توں خوش نہ تھی۔ پنڈال اچ ٻیٹھے ہوئے تمام دوستاں دی نظر بند کریساں۔ کیا ذہن کھپاواں میں تیݙا، پئی ڳالھ ہے کھٹدی تیݙے ہیں۔ چھٹ جان ویسی توں خوش نہ تھی، تیݙی جان نی چھٹدی تیݙے ہیں۔ تیݙی بے پرواہی وی ساݙا پئی دل ہے لٹدی تیݙے ہیں۔ ساہواں دی گلشن جے توݨی نئیں ݙور ترٹدی تیݙے ہیں۔ ساہواں دی گلشن جے توݨی نئیں ݙور ترٹدی تیݙے ہیں۔ اور ہک بند، اڄ دھپ دا بݨ ہک قصور ڳیا۔ سئیں اشرف باقر صاحب، سئیں نظر فرید بودلہ صاحب، بھائی دیوانہ بلوچ صاحب، آپ دی نظر جو اڄ دھپ دا بݨ ہک قصور ڳیا، اے حال میں دھپ تے نئیں کیتے، ہے ملوث چھاں میݙی زندگی وچ، اے کمال میں دھپ تے نئیں کیتے۔ رہ اکھ وچ ہنجھ دا دھرنا ڳئے، دھرتال میں دھپ تے نئیں کیتے۔ نہ گلشن پاڳل کر میکوں، چٹے وال میں دھپ تے نئیں کیتے۔ ٻہوں مہربانی سر۔ بہت اچھے، تاڑیاں مریسو مہمان شاعر واسطے۔ عارف گلشن صاحب ہوݨی بہت خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ اور ہݨ میں دوستو، اڄ دا اے پروگرام جیڑھے مقصد واسطے منعقد کیتا ڳئے اور جیڑھے دوستاں کوں دا اساں اکٹھ کیتے، او مقصد بیان کرݨ واسطے میں عبدالرزاق زاہد سئیں ہوݨاں کوں سٹیج تے دعوت ݙیساں۔ او مقصد بیان کریسن، قرارداد پیش کریسن۔ تاڑیں نال استقبال کریسو سئیں عبدالرزاق زاہد، چیف آرگنائزر، پاکستان اہل قلم کانفرنس۔ بسم اللہ سر۔ اذان۔ بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ دا اکٹھ پاکستان سرائیکی رائٹر فورم اتے سرائیکی شعراء حقوق کونسل دے زیر اہتمام ݙوجھی پاکستان اہل قلم کانفرنس، جنہاں کجھ قرارداداں ہن جیڑھیاں میں تہاݙے پیش کریساں۔ سئیں ساݙے اڳواݨ ظہور دھریجہ سئیں ہوݨی موجود ہن، شریف خان لشاری، جاوید چنڑ سئیں ہوݨی، خادم حسین مخفی اور جتنا کجھ وی دوست موجود ہن۔ سب توں پہلے ساݙا مطالبہ جیڑھا ہے ظہور دھریجہ سئیں، اکادمی ادبیات ملتان کوں مکمل اختیار ݙے کے بحال کیتا ونڄے۔ واہ۔ کیونکہ اکادمی ادبیات ملتان تاں ہے، لیکن نہ اوندا عملہ ہے تے نہ ہی اوندے کوں فنڈ ہن۔ اتے ݙوجھی ڳالھ، ڈویژن لیول تے آرٹ کونسل ہے، جیڑھا کہ صرف جیڑھے ڈویژن دے وچ آرٹ کونسل ہے، اوہو ضلع ہی فائدہ چیندے، باقی ضلعیں کوں نیڑے نہیں لڳݨ ݙیندے۔ بے شک۔ ساݙا اے وی مطالبہ ہے کہ ہر ضلع لیول تے آرٹ کونسل قائم کیتی ونڄے۔ واہ واہ واہ۔ اتے تحصیل لیول تے ٹی ہاؤس یا کوئی ادبی ہال ہووے، جتھاں لکھاری ٻہہ کے اپݨیاں تخلیقاں کرن۔ واہ۔ چوتھی ڳالھ کہ تمام جتنا کجھ تحصیلاں ہن، جیویں عمران شاکر مہروی سئیں ہوݨی فرمیندے پئے ہن کہ اے وی ساݙی ایندے وچ ہے کہ ہر تحصیل دے وچ جیڑھے ادبی ہیروز ہن، انہیں دے ناں تے لائبریریاں قائم کیتاں ونڄن۔ واہ واہ، بے شک، زندہ باد۔ پنجویں ڳالھ کہ Punjab Institute of Language, Art and Culture, پلاک دے ناں تے ہک ادارہ ہے۔ او ساݙے ایریا کوں، ساݙے سرائیکی وسیب کوں کوئی فائدہ نہیں ݙیندا۔ ایں دے ناں نال Saraikistan Institute of Language, Art Council and Culture, سلاک دے نام نال ادارہ قائم کیتا ونڄے۔ بہت اچھے۔ اور چھیویں ڳالھ ہے کہ بہاول پور اچ قائم سرائیکی ادبی مجلس ہے، ادبی مجلس، جنہاں تے غیر لکھاریاں دا قبضہ ہے، انہیں کوں لکھاریاں دے حوالہ کیتا ونڄے۔ بہت اچھے، بہت اچھے۔ لاہور دی طرح ضلع لیول تے لکھاریاں کیتے ادبی کالونیاں قائم کیتیاں ونڄن، رہائشی۔ اتے اٹھویں ڳالھ ہے کہ تھر اور چولستان اچ موجود جیڑھیاں زمیناں ہن، جیڑھیاں ساݙے فوجیاں کوں یا ٻنہیں اداریاں کوں الاٹ تھیندین، اوندے وچ لکھاریاں دا وی حق ہے، انہیں دے ناں وی الاٹمنٹ کیتی ونڄے۔ بے شک، بہت اچھے۔ اتے نامور فوت شدگان جیڑھے لکھاری ہن، انہیں دیاں تصویراں ہر آرٹ کونسل اچ لڳایاں ونڄن۔ بالکل۔ فوت شدگان جیڑھے مصنفین جیڑھے فوت تھی ڳئن، انہیں دے بیوی تے ٻچیں کوں وظیفے جاری کیتے ونڄن۔ اے وی ساݙی قرارداد دا حصہ ہے۔ اتے ہر یونین لیول تے ادبی تے ثقافتی فنڈ رکھیا ونڄے۔ وسیب دے جیڑھے ریڈیو اسٹیشن ہن، انہیں تے لکھاریاں کوں سرکاری سطح تے سݙیا ونڄے۔ صحیح۔ اتے پی ٹی وی ملتان سینٹر لکھاریاں کیتے روزانہ 1 گھنٹہ ݙیوے۔ ضلع لیول تے ہر سال سرکاری سطح تے پنج کتاباں چھاپیاں ونڄن، ہر ضلع لیول تے۔ بہت اچھا۔ ایویں ہی صفا، یعنی کہ تحقیقات دے نال ہر ضلع، ہر تحصیل لیول تے جتنا کجھ لکھاری ہن، جیڑھے حقدار ہن، انہیں کوں فنڈ مہیا کیتے ونڄن۔ اے ہے ساݙی اڄ دی پاکستان اہل قلم کانفرنس دی قرارداداں، جنہیں نا سرائیکی یا جتنا کجھ وی دوست ٻیٹھن، انہیں دستخط وی کیتن، تے اے ساݙیاں قرارداداں ہن۔ اڄ ساݙے پروگرام the agenda وی ایہی ہے۔ مہربانی، شکریہ۔ اے بہت اچھے عبدالرزاق زاہد سئیں ہوݨی جیڑھی قرارداد پیش کیتی ہے۔ دوست اگر متفق ہن تاں تھوڑا جیہا ہتھ کھڑا کر کے جیڑھا نا، میں فوٹو سیشن والے دوستیں کوں گزارش کریساں کہ او تائید کریسن۔ انہاں 15 نکاتی ایجنڈا جیڑھا پیش کیتے، اساں بھرپور گزارش کریسوں کہ اے ساݙے منظور کیتی ونڄے، کیونکہ ساݙے واسطے مسائل ہن۔ ساݙے تحصیل سطح تے کوئی ادبی ہال کائنی۔ ساکوں مختلف ہالز یا مختلف جگہیں دے سہارے گھنݨے پوندن، جتھاں ساکوں انہاں دے ٻہݨ واسطے وی ساکوں فیس ادا کرݨی پوندی ہے۔ تاں انتظامیہ کوں گزارش کریسوں کہ او ایں پینافلیکس کوں تھوڑا جیہاں ولا آویزاں کریسن دیوار تے، اگر تھیندے ٹھیک ہے۔ تاں ایندے بعد میں گفتگو واسطے ساݙے دور توں آئے ہوئے دوست، پروگرام دے آرگنائزر سئیں دیوانہ بلوچ ہوݨی کوں گزارش کریساں کہ او اے پاکستان اہل قلم کانفرنس دے اتے گفتگو کریسن۔ تاڑیاں نال استقبال کریسو دیوانہ بلوچ سئیں۔ بسم اللہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دوستو، اڄ دا اکٹھ اساݙے سرائیکی وسیب دے رہݨ والے قلمکار جیڑھے ہن، انہیں دے مسائل تے ہے۔ جی جی۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ ڈاکٹر عمر فاروق صاحب تشریف گھن آئن۔ ڈاکٹر عمر فاروق بلوچ سئیں ہوݨی، جیڑھے ایں پروگرام دے روح رواں ہن، سرپرست اعلیٰ ہن، تاڑیاں نال استقبال کریسو ڈاکٹر عمر فاروق بلوچ سئیں ہوݨی کیتے۔ اساں انہاں کوں دل دے اتھاہ گہرائیں نال خوش آمدید آہدے ہیں۔ میں گزارش کریساں ڈاکٹر عمر فاروق بلوچ سئیں ہوݨی کوں سٹیج تے تشریف گھن آسن۔ حلقہ پی پی 270، امیدوار ایم پی اے ڈاکٹر عمر فاروق بلوچ سئیں ہوݨی۔ ول وی ہک زوردار تاڑی مریسو ڈاکٹر عمر فاروق بلوچ سئیں ہوݨی واسطے۔ جناب کوں گزارش کریسوں کہ اسٹیج تے تشریف گھن آسن، پروگرام وچ شریک تھین، ساݙا ماݨ ودھائے نے، اللہ سلامت رکھے۔ اے مہان ہستیاں ہن جیڑھے ساݙے نال نال رہ ویندن، جیڑھے ساکوں کلھا تھیوݨ دا احساس نہیں ݙیندے۔ جناب ڈاکٹر عمر فاروق بلوچ، امیدوار ایم پی اے حلقہ پی پی 270، اسٹیج تے تشریف گھن آئن، اساں انہاں کوں دل دے اتھاہ گہرائیں نال خوش آمدید آہدے ہیں۔ تاں بسم اللہ سئیں دیوانہ بلوچ صاحب، پروگرام کوں جاری رکھو۔ اساں اپݨے مہمان دا جیڑھا ہے استقبال کریندے پئے ہاسے۔ دوستو، میرا مزاج تاں ہئی گفتگو دا، ہک شعر یاد آ ڳئے عمر فاروق بلوچ سئیں واسطے۔ میݙے من دی مندری چمکی جاں، عمر فاروق صاحب تہاݙے واسطے ہے۔ میݙے من دی مندری چمکی جاں، مندری دے نڳ تے سوجھلا تھئے۔ واہ۔ تھئی تڑ تڑ تاڑی پپلیاں دی، اکھیاں دے دڳ تے سوجھلا تھئے۔ واہ۔ دیوانہ دور اندھارا تھئے، آ سک دی تڳ تے سوجھلا تھئے۔ واہ۔ تساں آئے وے ایویں لڳدا ہے جیویں سارے جڳ تے سوجھلا۔ واہ، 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 تاڑیاں بھائی، واہ، واہ، بہت اچھے، بہت اچھے، خوب۔ اور کیا کہنے۔ ہک ٻیا شعر سماعت فرماؤ، شاعر صاحبان ٻیٹھے ہو۔ لکھ وار بھلائے تیکوں بھلدے نئیں، تیکوں یاد کریندن ڈھیر تیݙے۔ کہیں رات جݙاں آ نندر ونڄے، ول خواب امدن ٻہوں دیر تیݙے۔ آ سانول تیݙی تانگھ دے وچ، ہن تانگھی شام سویر تیݙے۔ واہ۔ او ودے مجنوں وانگ دیوانے تھی، ساݙے ہونٹھ ڳلیندن پھیر تیݙے۔ واہ، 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 بہت اچھے۔ یار، تاڑیاں مریسو، تاڑیاں، بہت اچھے، کیا کہنے۔ واہ، واہ، سجاڳ تھیوو۔ ہک ݙوہڑا جیڑھا میرا مشہور ہے میرے کلام دے وچ، ظاہر ہے کجھ دوستاں نہ سݨیا ہوسی اتھاں گر۔ توجہ کریسو اشرف باقر سئیں۔ اوندے سر تے دھپ ہئی چھاں کیتم۔ ووٹ گھن کے چلے ویندن، کوئی طمع کڈھا کے ویندے پیا، اے ذو معنی وچ ہے۔ اوندے سر تے دھپ ہئی چھاں کیتم، ݙینہہ ڈھلے تاں میݙی چھاں بھل ڳئے۔ او جیڑھے نال ہتھاں دے ݙیندا ہم، او ہک ہک یار گراں بھل ڳئے۔ کل ملے آکھیس کون ہیں توں، او میݙے پیار دا یار سماں بھل ڳئے۔ واہ۔ او جیندی خاطر میں دیوانہ تھیا، اوندا ظلم ݙیکھو میݙا ناں بھل ڳئے۔ ناں بھل ڳئے۔ واہ، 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 کیا کہنے۔ خوب ہے سر، واہ، واہ۔ ساݙے وس وسیب دے ترکہ کل، ہتھ مار تے چاتی چور ویندے۔ اڄ راج ہے کافر کانویں دا، شودا قید اچ مکدا مور ویندے۔ واہ۔ ݙے لارے ووٹ دی شکل وچ، او ساݙا ماس لپور ویندے۔ حق اساں درداں ماریاں دا، کھادی سالو سال لاہور ویندے۔ واہ۔ حق خاطر جنگ وی کر ݙیسوں، اڄ ایہو عہد کرݨا ہے۔ اوئے ماں دھرتی خاطر جیوݨا ہے، ماں دھرتی خاطر مرݨا ہے۔ بہت اچھے، واہ، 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 کیا کہنے۔ ساݙی بس شاعری دا ڈھیسر دی ہے۔ اڄ دا اے مقصد اتھاں کر کٹھے تھیوݨ دا۔ اے سرائیکی شعراء حقوق کونسل میں سن 2012 کنوں بݨائی ہئی۔ ماشاءاللہ اساݙی پورے سرائیکی وسیب دے ہر ضلع وچ ایندی باڈی موجود ہے۔ اساݙے سرپرست ہن جناب بابائے سرائیکی سردار خادم حسین مکھوی صاحب، میݙے ضلعی نائب صدر ہن نادر لشاری سائیں، زبیر احمد صاحب، زبیر صاحب نائب صدر ہن، امرت جوگی صاحب اساݙے ضلعی صدر ہن بہاول پور، شبیر طاہر حمیتی اساݙے رحیم یار خان کنوں ہن، یعنی کہ پورے سوجل بخاری صاحب لودھراں کنوں ہن۔ انشاءاللہ اڄ میں اعلان کریندا پیاں کہ 11 نومبر کوں انشاءاللہ آرٹس کونسل بہاول پور دے وچ اساں پاکستان اہل قلم کانفرنس کریندے پئے ہیں، اور اوندا وی پاکستان سرائیکی رائٹر فورم، سرائیکی شعراء حقوق کونسل اتے ݙینہوار جھوک سرائیکی اخبار دے اشتراک نال ہوسی۔ واہ۔ اساں تمام دوستیں کوں اکھیسوں اتھاں تشریف گھن آسو، انشاءاللہ ایویں رونقاں لڳسن۔ بہت خوب۔ دیوانہ بلوچ صاحب ہوݨی بہت خوبصورت انداز دے وچ گفتگو کیتی نے، شاعری سݨائی نے۔ تاں میں ہݨ اپݨی حاضری دے کیتے ایویں ہک نظم پیش کریساں، ایندے بعد میں مائیک ہینڈ اوور کریساں عبدالرزاق زاہد صاحب ہوݨی دے کہ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ مخفی صاحب توجہ چاہساں۔ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ ڳورے ݙاند دے ڳل اچ ڳانی، اکھیاں تے ہن کھوپے۔ ݙاند تاں ڄاٹا ݙاند ہوندے ہن، ݙاندیں نال وی دھوکے۔ ݙاند تاں، مہربانی، ݙاند تاں ڄٹا ݙاند ہوندے ہن، ݙاندیں نال وی دھوکے۔ ڳولے ݙاند دیاں رنگلیاں واڳاں، نک اچ نتھوں منجاں۔ اوکوں آکھو شہر کوں چھوڑے، خبراں لاہوے سنڄاں۔ ڳورے ݙاند دی ݙنگی گھونبٹ، جکڑ چاوے بارے۔ آپ پلوتے بخشے ہانی، کر برداشت خسارے۔ اور ڳورا ݙاند تاں ٻڈھڑی بھوئیں کوں ہکے سنڳ تے چاوے۔ وقت وٹاوے سال تے صدیاں، سنڳ نہ مول وٹاوے۔ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ بندہ تاں ہے بھرڄل وانگوں کانجݨ چاتی کھڑے۔ بندہ تاں ہے بھرڄل وانگوں کانجݨ چاتی کھڑے۔ وقت دے ٹھاکݨ نال پٹیلا، ٻیڑ تے ٻجھاں مالھیں۔ مالھیں نال ہن سلھڑے لوٹے، لوٹیں نال جھلاراں۔ مر نہ پوواں جیکر ڳورے ݙاند کوں چھمکاں ماراں۔ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، مہربانی، جیوݨ کھوہ دا پاݨی۔ تاں میں ہݨ جناب عبدالرزاق زاہد صاحب ہوݨی کوں گزارش کریساں کہ او پروگرام کوں مزید اڳتے ٹریسن۔ بسم اللہ۔ جی دوستو، سلسلہ گفتگو دا وی نال نال چلدا آسی کہ ملک جاوید چنڑ سئیں کہ ہار ہنجواں دے پووݨ ضروری تاں نئیں۔ ہار ہنجواں دے پووݨ ضروری تاں نئیں۔ ایویں جھنڈ کر کے رووݨ ضروری تاں نئیں۔ تیݙا ہووݨ ضرورت زمانے دی ہے، میݙا ہووݨ نہ ہووݨ ضروری تاں نئیں۔ اور میں ایں وقت دعوت ݙیساں جناب ساݙے تونسے شریف توں آئے ہوئے مہمان مشتاق احمد رحیمی سئیں ہوݨی کوں کہ او اپݨی گفتگو کریسن سئیں۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں مشکور ہاں جناب عبدالرزاق زاہد صاحب دا کہ انہاں نے ساکوں دعوت ݙتی اپݨے اس خوبصورت پروگرام دے اندر، کیونکہ جناب ہوݨی چیف آرگنائزر ہن اور دوسری سالانہ اے محفل ہے اور مشاعرہ ہے اور اتھاں کافی سارے معزز شاعر آئے ٻیٹھن، کیونکہ اساں ہک صحافت والے شعبے نال وابستہ ہیسے تونسہ شریف نال، تاں اساں وی حکومت وقت اور حکومت بالا کوں ایہا میسج ݙیوݨ چاہندے ہیں، کیونکہ ساݙا جیڑھا پسماندہ ترین علاقہ ہے یا اوکوں ہک الگ سرائیکی صوبے دا درجہ ݙتا ونڄے۔ واہ۔ کیونکہ اگر اساں اپݨے حقوق پورے کرواوݨن تاں ساکوں ہک الگ صوبے دی ضرورت ہے، ورنہ ساکوں ہک غلامی دی زندگی گزارݨی پوسی، جیویں اساں پہلے کولوں گزریندے پئے ہیں۔ اگر ساݙے اتے کوئی وی کسی قسم دی مشکل آندی ہے، چاہے او سیلاب دی مد اچ ہے، چاہے او کہیں وی مد اچ ہے، اساں ہمیشہ غلاماں آلی کار ویندے ہیں، لاہور ونڄ کے بھیک منگدے ہیں، ساݙا علاقہ مردے، ساکوں پاݨی ݙیو، پاݨی دی ضرورت ہے یا پاݨی دی ضرورت کائنی، یا کوئی وی مسئلہ ہووے ساکوں لاہور ونڄݨا پوندے۔ تاں اساں حکومت بالا کولوں صرف ایہا ریکویسٹ کریسوں کہ ساکوں ہک سرائیکی صوبہ ݙتا ونڄے تاکہ ساݙے سارے جیڑھے وی معاملات ہن، مسائل ہن، پورے کیتے ونڄن۔ میں ولا ہک دفعہ شکریہ ادا کرنا جناب زاہد صاحب ہن دا، کیونکہ ہک شاعرانہ محفل ہے، کیونکہ اساں شاعر تاں نسے، لیکن وت وی ہک جناب ہن دی نذر ہک چھوٹا جیہاں شعر کر ݙیسوں۔ او آہدن، لگا کر آگ سینوں میں چراغوں کو ہم جلاتے ہیں، لگا کر آگ سینوں میں چراغوں کو ہم جلاتے ہیں، اگر ہو منزل کی جستجو تو راہی ہم بناتے ہیں۔ ارے اوروں کی مرضی کا جینا بھی کیا جینا ہے، آؤ تمہیں تمہاری مرضی کا جینا ہم سکھاتے ہیں۔ والسلام جی، شکریہ۔ جی مہربانی، مشتاق احمد رحیمی سئیں ہوݨی تونسے شریف توں تشریف گھن آئن۔ اتے دوستو، پاکستان اہل قلم کانفرنس جیندی صدارت دے وچ اساں اے پروگرام کوں رکھیا، کوئی مجبوری ہے جیندی وجہ توں لیٹ تھی ڳئے۔ مشتاق سبقت سئیں ہوݨی، استاد الشعراء سئیں مشتاق سبقت سئیں ہوݨی وی موجود ہن۔ تشریف گھن آسن سٹیج تے سئیں مشتاق سبقت سئیں ہوݨی۔ اتے میں ہݨ دعوت ݙیساں گفتگو تے سینئر ٹی وی اینکر فہمیدہ اسلم صاحبہ کوں کہ او آ کے اپݨی گفتگو رکھسن۔ سئیں فہمیدہ اسلم صاحبہ۔ سئیں افتخار عارف سئیں، جناب ہوݨی دی تشریف آوری دا شکریہ۔ مائیک تلے کریں۔ سب سے پہلے السلام علیکم۔ پاکستان اہل قلم کانفرنس کروانے پر میں جناب مہمان گرامی اور زاہد بھائی اور انہوں نے اسپیشل مجھے دعوت دی ہے، میں بہت زیادہ مشکور ہوں، شکریہ ادا کرتی ہوں۔ اس کے بعد بات ہو رہی ہے لکھاریوں پہ۔ لکھاری ایک ابھرتا ہوا چاند ہیں، لکھاری ایک ابھرتا ہوا مہتاب ہیں۔ لکھاریوں کے نام ایک چھوٹی سی نظم۔ گلشن میں خزاؤں کو اترنے نہیں دیں گے، گلشن میں خزاؤں کو اترنے نہیں دیں گے۔ اس دور کے پاگل ہیں وہ لوگ کہ جو کہتے ہیں کہ ہم مہتاب کو ابھرنے نہیں دیں گے۔ گلشن میں خزاؤں کو اترنے نہیں دیں گے، اس دور میں ظلمت کو ابھرنے نہیں دیں گے۔ لگتا ہے کہ اس دور کے پاگل ہیں وہ لوگ، لگتا ہے کہ اس دور کے پاگل ہیں وہ لوگ کہ جو کہتے ہیں کہ ہم مہتاب کو ابھرنے نہیں دیں گے۔ ہاں، بہت خوب۔ اے ہن سئیں سیݨ فہمیدہ اسلم صاحبہ، اتے میں ہݨ دعوت ݙیساں جناب پاکستان ڈیموکریٹک پارٹی دے ضلعی کوآرڈینیٹر ملک مبشر جاوید نون، اگر موجود ہن نا، ملک مبشر جاوید نون۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. پاکستان سرائیکی رائٹر فورم اور سرائیکی شعراء حقوق کونسل دے زیر اہتمام اڄ دی پاکستان اہل قلم کانفرنس دے وچ آئے ہوئے تمام معززین اور اکابرین، سرائیکی دھرتی دے، سرائیکی وسوں دی ڳالھ کرݨ والے سارے مہمان، سئیں ظہور دھریجہ صاحب، جاوید چنڑ صاحب، شریف لشاری صاحب اور باقی تمام مہمانیں کوں سئیں میں میزبان دی حیثیت نال ویلکم آہداں، ست بسم اللہ آہداں، لکھ بسم اللہ آہداں۔ ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب اتھاں میزبانی کریندے پئن اور میں اپݨی سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی نمائندگی کریندے ہوئے بھائی عبدالرزاق زاہد صاحب دے حکم دے اتے اپݨا پیغام، اپݨی ڳالھ، اپݨا سنیہا ݙیندے ہوئے، اپݨی سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی نمائندگی کریندے ہوئے اپݨی ڳالھ دا آغاز ہی کلام دے نال کریساں، کیوں جو پاکستان اہل قلم کانفرنس ہے تاں ایں دھرتی دا، ایں وسوں دا انمول ہیرا آکھاں تاں غلط نہ ہوسی، اوندے کلام دے نال آغاز کریساں۔ میکوں نظر نہیں پیا آندا، سئیں نواب مضطر گرماݨی صاحب، ساݙا پل پل قوم دے ناویں ہے، اساں قوم دے درد سنبھالݨے ہن۔ ساݙا پل پل قوم دے ناویں ہے، اساں قوم دے درد سنبھالݨے ہن۔ ایں قہر دی کالی رات دے وچ اساں سجھ دے رستے بھالݨے ہن۔ اساں یار شعور دے سوجھلے وچ، اساں یار شعور دے سوجھلے وچ راہ قوم کوں آپ ݙکھالݨے ہن۔ اساں مضطر پوری قوم کیتے ہݨ سوچ دے ݙیوے ٻالݨے ہن۔ تاں دوستو، اہل قلم ہوون، سرائیکی رائٹر ہووے، سرائیکی شعراء ہوون، ایں وسوں دا وسدا مزدور ہووے، ایں وسوں دا وسدا کسان ہووے، ایں دھرتی دا واسی ہووے، اوں ویلے تک اونکوں حقوق نہیں مل سڳدے جب تک ساݙے الگ صوبے دا قیام نہیں تھیندا۔ دوستو، صوبے دا قیام اوں ویلے تھیسی جیں ویلے اساں سجاڳ تھیسوں۔ صرف معذرت دے نال چھوٹا منہ وݙی ڳالھ کریندا پیاں۔ صرف قلم دے نال لکھ ݙیوݨ ساݙی ذمہ واری نہیں۔ ہݨ جیڑھے حالات پیدا تھی ڳئن، ہݨ ساکوں میدان جنگ دے وچ ہی آوݨا پوسی۔ میدان جنگ او اے نہیں جو کلاشنکوف چا گھنو۔ او جنگ اے ہے، سوشل میڈیا اڄ دے دور دے وچ ساݙے کول ٻہوں وݙا ہتھیار ہے، اونکوں استعمال کرو۔ ضروری نہیں اپݨا کلام لکھ کنے صرف اونکوں شیئر کر ݙیوݨے۔ اپݨے وسوں دی ڳالھ، اپݨا مطالبہ وی ضرور پیش کرݨے۔ ساݙے معززین ٻیٹھن تھئے، میں اے نہیں آہدا جو اہل قلم غلط ہے، اہل قلم وی ہک معاشرے کوں نزدیک دے نال ݙیہدے پئے ہوندن، اپݨی کلام دے نال ساݙے جذبے کوں ابھریندن۔ تاں دوستو، سرائیکی صوبے دے قیام سانگے، سرائیکی وسوں دے حقوق دی بحالی سانگے، ساݙے قائدین فرزند سرائیکستان رانا محمد فراز نون صاحب، ظہور دھریجہ صاحب اور تمام قائدین، انہیں ایں وسوں دی ڳالھ، ایں محرومی دے ازالے دی خاطر صوبے دی ڈیمانڈ جیڑھی ہے، میں تاں کوٹ ادو تے سڑک، ملتان دی سڑک توں چا کے اڄ اسمبلی تک پہنچا ݙتی ہے۔ اے تہاݙی کامیابی ہے، اے دھرتی دی کامیابی ہے، اے رانا فراز نون دی کامیابی ہے، اے وسوں دے ہر فرد دی کامیابی ہے۔ تاں دوستو، ڳالھ اے ہے، ساݙا سرائیکی صوبہ کیوں نہیں بݨدا؟ ساݙے اہل قلم کوں حقوق کیوں نہیں ملدے؟ ساݙے شعراء کوں حقوق کیوں نہیں ملدے؟ دوستیں ڳالھ کر ݙتی ہے۔ میں ادنیٰ جیہاں کارکن ہووݨ دے حیثیت نال اپݨی نمائندگی کریندے ہاں، چھوٹی جہی ڳالھ کریساں۔ اگر تساں اپݨے حقوق دی خاطر، جیویں رزاق بھائی قرارداد پیش کریندے پئے ہن، ایں قرارداد دے نال متفق تھی کے دل نال، لگن نال اڄ کم کرݨ پئے ڳئے ہوئے، ایندی جیویں تساں ہتھ کھڑا کر کے حمایت کریندے پئے ہوئے، اگر ایندے اتے کم کرݨ پئے ڳئے ہوئے، خدا دی قسم، ایندے اتے 10 فیصد لوگ وی کم کرݨ پئے ڳئے، ساݙے اس خطے دے اہل قلم دا حق کھاوݨ کہیں دی جرات ہی نہیں، کہیں دی جرات نہیں۔ لیکن آخری تے پہلی ڳالھ اوہا ہے، ہوں ویلے تک اے کم نہیں تھی سڳدا جب تک ساکوں ساݙے وسائل تے اختیار نہیں ملدا۔ جب تک ساکوں ساݙے وسائل تے اختیار نہیں ملدا، بے شک۔ ساݙے حقوق دے مطابق ساکوں ساݙی شناخت نہیں ملدی، اوں ویلے تک اہل قلم وی میرے خیال ایویں محروم تے مظلوم رہ ویسن۔ دوستو، وقت دے دامن اچ لمحات ٻہوں قلیل ہن۔ بس اپݨی حاضری پیش کریندے ہوئے اجازت چاہساں۔ بہت مہربانی۔ اپݨے قائد دے کلام دے نال کہ اساں مسافر ہیں سوجھلاں دے، اساں ہیں سورج ولا ابھرسوں، اساں ازل توں حسینی ہیں یارو، اساں یزیداں کوں نت ٹکرسوں۔ بہت مہربانی جناب ملک مبشر جاوید نون سئیں ہوݨی کہ شعور ناصر سئیں کہ عشق گنگا وی ہے، عشق گیتا وی ہے، عشق راوݨ وی ہے، عشق سیتا وی ہے۔ عشق گنگا وی ہے، عشق گیتا وی ہے، عشق راوݨ وی ہے، عشق سیتا وی ہے۔ خادم مخفی سئیں کہ توں محبت دے دعوے کریندا ودیں، تیں محبت دا کوئی جام پیتا وی ہے؟ میں ہݨ دعوت ݙیساں جناب فتح پور دی دھرتی توں تشریف گھن آئن، خوبصورت لکھاری، خوبصورت دانشور، اپݨی گفتگو کریسن سئیں سید علی تنہا۔ سئیں سید علی تنہا، تاڑیاں ونڄ استقبال کریسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادب کی اس بارگاہ میں مجھ خاکسار کا عقیدتوں سے بھرا سلام قبول ہو۔ عبدالرزاق بھائی کا حکم تھا، اس کی تعمیل کی۔ گفتگو ہم اپنے سینئر دوستوں سے سنیں گے، ان سے بہت کچھ سیکھیں گے۔ چند لفظ ہیں، چند باتیں ہیں کہ شکر گزار ہوں جامع الکمالات، نجیب الطرفین، انسان دوست شخصیت کے مالک محترم عبدالرزاق بھائی کا کہ آپ نے مجھ خاکسار طفل مکتب کو اس خوبصورت تقریب میں مدعو کیا۔ بلاشبہ آج کی اس عالیشان تقریب میں ایسے بڑے نام موجود ہیں جو اپنے آپ میں ایک دبستان کی حیثیت رکھتے ہیں۔ آپ اور آپ کی جملہ ٹیم مبارکباد کی مستحق ہے کہ آپ نے اپنے اس بے مثال ادبی تنظیم سرائیکی رائٹر فورم کے ذریعے ادب کی بنجر ہوتی ہوئی زمینوں کی آبیاری کی۔ کسی خوف یا مفاہمت کو خاطر میں لائے بنا عبدالرزاق بھائی نے آج کی اس تقریب میں لکھاریوں کے وسائل، مسائل اور ان کے حل کے لیے آج اس عالیشان تقریب کا اہتمام کیا۔ آپ کو مضافات کے لکھاریوں کی محرومیوں کا احساس ہے۔ آپ کو اس بات کا ادراک ہے کہ ہم مضافات کے لکھاریوں نے بنا کسی حکومتی معاونت کے اپنی مدد آپ کے تحت قلم کے ذریعے معاشرے کی جرائی کا کام بخوبی سنبھال رکھا ہے۔ بے حد شکریہ۔ اور آج اس پلیٹ فارم کے ذریعے آپ سب کی آواز کو حکومتی سطح تک پہنچا کر ان کو خواب غفلت سے جگانے کی سعی کر رہے ہیں اور بارش کا پہلا قطرہ بن کر ہمارے اس وسیب کی بے آب و گیاہ زمینوں کو سیراب کرنے میں اپنا اہم کردار ادا کر رہے ہیں۔ اور اب یہ ہم سب پر واجب ہے کہ ہم عبدالرزاق بھائی کا دست و بازو بنیں، انہیں اس بات کی کمی محسوس نہ ہو کہ وہ تن تنہا قلم کی تلوار تھامے اپنے حقوق کے جنگ کے لیے سینہ سپر ہیں۔ اور یاد رہے، خدائے لم یزل کی نصرت بھی اسی کے ساتھ ہوتی ہے جو اپنی مدد خود کرنے کا حوصلہ رکھتا ہو۔ عبدالرزاق بھائی ایک شفیق انسان ہیں۔ آپ کا اضافی وصف یہ ہے کہ آپ اپنی ذات کی غلام گردشوں میں قید نہیں۔ نفسا نفسی کے اس پرفتن اور پرآشوب دور میں بھی آپ تمام چہروں پر مسکان سجانے کا عزم رکھتے ہیں۔ ایسا جذبہ بہت کم لوگوں میں ہوتا ہے جو دوسروں کی ذات کو اولین ترجیح دیتے ہیں۔ آپ کا اضافی وصف ہے جو انسانیت کی اصل معراج ہے۔ آپ کی ان کاوشوں کو رہتی دنیا تک یاد رکھا جائے گا۔ آج اس پلیٹ فارم پہ ہم سب عہد کریں کہ اپنے مضافات کی جو محرومیاں ہیں وہ ہم حکومتی سطح تک پہنچائیں اور اس صوبے کو، جیسے بھائی نے بات کی، سرائیکستان کا صوبہ بننا بہت ضروری ہے تاکہ ہم کو اپنے جو حقوق ہیں وہ حاصل ہو سکیں۔ تو باقی گفتگو ہم اپنے سینئر سے سنیں گے۔ عبدالرزاق بھائی کا حکم تھا کہ کچھ کلام بھی سنانا ہے، تو بسم اللہ۔ سرائیکی ماحول ہے تو شہزاد بھائی کا کلام سنا تو مجھے تھوڑا سا حوصلہ ملا، کیونکہ اردو لکھتا ہوں۔ ایک نظم ہے چھوٹی سی، مولا امام حسین علیہ السلام کی نذر، کہ میرے مولا مجھ کو معاف کر، میری زندگی جو گزر گئی تیری چاہتوں کے بغیر تھی۔ میرے مولا مجھ کو معاف کر، چھوٹی سی نظم ہے کہ میری زندگی جو گزر گئی تیری چاہتوں کے بغیر تھی۔ میرے مولا مجھ کو تھی کیا خبر، میں نے آنکھ کھولی تھی جس جگہ، میری پرورش تھی جہاں ہوئی، میں انہی کے رحم و کرم پہ تھا۔ واہ واہ۔ اور وہی لوگ میرے تھے راہبر، جنہیں منزلوں کی نہ تھی خبر۔ تیری قربتوں کا ہوں منتظر، تیرے قافلے سے الگ نہ کر۔ اور مجھے اپنے پاؤں کی دھول کر، میرے ہادی مجھ کو گلے لگا، مجھے حر سمجھ کے قبول کر۔ مجھے اپنے پاؤں کی دھول کر، میرے ہادی مجھ کو گلے لگا، مجھے حر سمجھ کے قبول کر۔ بہت شکریہ۔ کہ میرے مولا مجھ کو معاف کر، میری زندگی جو گزر گئی تیری چاہتوں کے بغیر تھی۔ میرے مولا مجھ کو تھی کیا خبر، میں نے آنکھ کھولی تھی جس جگہ، میری پرورش تھی جہاں ہوئی، میں انہی کے رحم و کرم پہ تھا۔ وہی لوگ میرے تھے راہبر، جنہیں منزلوں کی نہ تھی خبر۔ تیری قربتوں کا ہوں منتظر، تیرے قافلے سے الگ نہ کر۔ مجھے اپنے پاؤں کی دھول کر، میرے ہادی مجھ کو گلے لگا، مجھے حر سمجھ کے قبول کر۔ واہ۔ اور ایک غزل کے چند شعر ہیں فرید بھائی، کہ اپنے منصب سے یہ انجان بھی ہو سکتا ہے، اپنے منصب سے یہ انجان بھی ہو سکتا ہے، یہ جو انسان ہے حیوان بھی ہو سکتا ہے۔ اپنے منصب سے یہ انجان بھی ہو سکتا ہے، یہ جو انسان ہے حیوان بھی ہو سکتا ہے۔ اور ہم کو لگتا ہے بظاہر جو فرشتوں کی طرح، ہم کو لگتا ہے بظاہر جو فرشتوں کی طرح، اس کو پرکھیں تو وہ شیطان بھی ہو سکتا ہے۔ بہت خوب، بہت۔ اس کو پرکھیں تو وہ شیطان بھی ہو سکتا ہے۔ اور تم جو ہر روز ہی اعصاب پہ چھا جاتے ہو، تم جو ہر روز ہی اعصاب پہ چھا جاتے ہو، چند غزلیں ہیں یہ دیوان بھی ہو سکتا ہے۔ اور تیری نظروں میں جو کافر ہے خدا جانے وہی، یہ ایک میسج ہے کہ تیری نظروں میں جو کافر ہے خدا جانے وہی، مرد مومن بھی مسلمان بھی ہو سکتا ہے۔ اور وہ جو ہر ایک کی خاطر ہے مسیحا کی طرح، خود وہ اندر سے پریشان بھی ہو سکتا ہے۔ وہ جو ہر ایک کی خاطر ہے مسیحا کی طرح، خود وہ اندر سے پریشان بھی ہو سکتا ہے۔ اور یہی بہتر ہے میرے یار جدا ہو جائیں، ساتھ رہنے میں تو نقصان بھی ہو سکتا ہے۔ بہت شکریہ۔ یہی بہتر ہے میرے یار جدا ہو جائیں، ساتھ رہنے میں تو نقصان بھی ہو سکتا ہے۔ اور دل کے گھر پر تو اسی شخص کا قبضہ ہے میاں، اس کی مرضی ہے وہ مہمان بھی ہو سکتا ہے۔ اور ایک چھوٹی سی نظم ہے آخر میں، کہ چونکہ یہاں پر سارا معاشرتی ایک رنگ بن گیا ہے، ایک وسیب کی بات ہو رہی ہے کہ یہ دیس جو گھر کی صورت ہے، اس گھر میں غربت پلتی ہے۔ یہ دیس جو گھر کی صورت ہے، اس گھر میں غربت پلتی ہے۔ کب روٹی سب کو ملتی ہے، یہاں اکثر فاقے ہوتے ہیں۔ اور یہاں بو بارود کی پھیلی ہے، یہاں ہر سو خون کی ہولی ہے، یہاں روز دھماکے ہوتے ہیں۔ اور یہاں چیزیں اتنی مہنگی ہیں، جب اپنے آپ کو بیچیں بھی کب قیمت پوری ہوتی ہے، یہاں محنت کش کے بچوں کے ہاتھوں میں کاسے ہوتے ہیں۔ اور یہاں بن بجلی کے لوگوں کو دن رات ہی رہنا پڑتا ہے، یہاں درد کی چکی میں پس کر خاموش ہی رہنا پڑتا ہے۔ یہاں بن بجلی کے لوگوں کو دن رات ہی رہنا پڑتا ہے، یہاں درد کی چکی میں پس کر خاموش ہی رہنا پڑتا ہے۔ یہاں روحیں جسم میں ہوتے بھی سب زندہ لاشیں ہوتے ہیں۔ اور یہاں میرٹ کی اوقات کہاں، یہاں صرف سفارش چلتی ہے، یہاں رشوت دیکھی جاتی ہے، یہاں اکثر ڈگری والوں سے بس جھوٹے وعدے ہوتے ہیں۔ واہ واہ۔ اور یہاں منزل کیسے مل جائے، آخری بند ہے، یہاں راہبر سارے راہزن ہے، باہر سے اجلے چہرے ہیں، اندر سے کالے ہوتے ہیں۔ اب کیا بتلائیں تنہا جی، یہاں صرف تماشے ہوتے ہیں۔ مہربانی سئیں، فتح پور توں آئے ہوئے ساݙے دوست مہمان سئیں سید علی تنہا سئیں ہوݨی خوبصورت کلام سݨیندے پئے سئیں۔ وہ سر کا حکم تھا کہ وہ آخری دوبارہ پڑھ دیں کہ یہاں میرٹ کی اوقات کہاں، یہاں صرف سفارش چلتی ہے، یہاں رشوت دیکھی جاتی ہے، یہاں اکثر ڈگری والوں سے بس جھوٹے وعدے ہوتے ہیں۔ اور یہاں منزل کیسے مل جائے، یہاں راہبر سارے راہزن ہیں، باہر سے اجلے چہرے ہیں، اندر سے کالے ہوتے ہیں۔ اب کیا بتلائیں تنہا جی، یہاں صرف تماشے ہوتے ہیں۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ جی دوستو، ٹائم دی قلت ہووݨ دی وجہ توں میں درمیان اچ حائل کائنا تھیساں۔ میں ہݨ دعوت ݙیساں جناب اشرف حسین باقر کوں۔ سئیں اشرف حسین باقر اپݨی گفتگو کریسن۔ سئیں نظر فرید بودلہ سئیں ہوݨی ملتان توں تشریف گھن آئن، سئیں نظر فرید بودلہ سئیں ہوݨی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں کوں سلام تھی ڳیا۔ ڈھیر ساری خوشی ہے جو ݙوجھی سالانہ پاکستان اہل قلم کانفرنس دا انعقاد کیتا ڳیا کوٹ ادو دے وچ۔ عبدالرزاق زاہد اتے انہاں دی جتنی وی ٹیم دے ممبر ہن، ساریاں کوں ڈھیر ساری مبارکباد۔ ڈھیر ساری خوشی تھئی ہے کہ جیڑھے دور اچ ہک ٹائم the اٹا گھنݨا مشکل ہے، ہوں دور دے وچ اپݨی مدد اپݨے تحت لکھاریاں دے حقوق دی ڳالھ تھیندی پئی ہے۔ وݙی ڳالھ ہے، ہک بھرپور تاڑی ݙکھیسو اے پروگرام کرواوݨ والے لوگاں دی خاطر۔ مختصر حاضری سینئر لوگاں کوں سݨ کے بڑی چس آئی ہے۔ اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن ڄل۔ اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن ڄل۔ اوندی مونجھ دا شام سویر میکوں پیا اٹھدا سول ہے اتھ گھن ڄل۔ اتھ کیا ہے، اتھ کجھ وی تاں نئیں، جتھ پاک رسول ہے اتھ گھن ڄل۔ اتھ بے شک ساہ چھک نظر گھنی، اتھ مرݨ فضول ہے اتھ گھن ڄل۔ اتھ مرݨ فضول ہے اتھ گھن ڄل۔ ہک قطعہ دیوانہ بھائی دی نذر کہ پیراں دے وچ جتی کینی، ڳل وچ مانگویں کپڑے پا کے۔ پیراں دے وچ جتی کینی، ڳل وچ مانگویں کپڑے پا کے۔ ٻال غریب دے عید منائیے، ٻال امیر دے نال کھݙا کے۔ واہ واہ، واہ واہ۔ پیراں دے وچ جتی کینی، ڳل وچ مانگویں کپڑے پا کے۔ ٻال غریب دے عید منائیے، ٻال امیر دے نال کھݙا کے۔ پتراں دھیاں کوں پالݨ لئی پیو دے گردے توݨی وک ڳئے۔ پتراں دھیاں کوں پالݨ لئی پیو دے گردے توݨی وک ڳئے۔ ماں کوں اڄ وی ملݨا پوندے اٹا روز ادھارا چا کے۔ اٹا روز ادھارا چا کے۔ اور میݙے ملک اچ قائد اعظم دی تصویر کوں پاکستان آہدن۔ میݙے ملک اچ قائد اعظم دی تصویر کوں پاکستان آہدن۔ ایں یکجاں قوم دی مستقبل زنجیر کوں پاکستان آہدن۔ تقدیر نہ کھیڑے نہ کہیں توں، تقدیر کوں پاکستان آہدن۔ کشمیر کہیں دے پیو دا نئیں، کشمیر کوں پاکستان آہدن۔ مہربانی سئیں نظر فرید بودلہ۔ سرکار، جب تک ڈاکٹر عمر فاروق سئیں جھئیں لوک زندہ ہن، موجود ہن، او تک اے محفلاں ایویں سجدیاں رہ ویسن۔ میں ہݨ دعوت ݙیساں جناب سنو ٹی وی دے سینئر اینکر سئیں کاشف ندیم سئیں ہوݨی کوں گفتگو کیتے۔ سئیں کاشف ندیم، سنو ٹی وی۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب سے پہلے تمام شرکاء کا شکریہ ادا کروں گا کہ انہوں نے یہ محفل سجائی ہے، اور میں صدر صاحب سے اجازت چاہوں گا کہ میں گفتگو اردو میں کرنا چاہتا ہوں۔ سب سے پہلی بات تو یہ ہے کہ ہم طبقات میں جو بٹ چکے ہیں، ہم مقابلہ نہیں کر سکیں گے۔ تقریباً، اللہ تعالیٰ کمی بیشی معاف فرمائے، حدیث کا مفہوم ہے کہ کسی قوم کو تسخیر کرنے کے لیے سب سے پہلے اس کی زبان سیکھیں۔ میں تقریباً اس محفل کو آغاز سے ہی آبزرو کر رہا ہوں، دیکھ رہا ہوں۔ مجھے یہ محسوس ہو رہا ہے کہ یہ خالصتاً سرائیکی کے فورم کے لیے جو لکھا گیا ہے، ہمیں اردو میں بھی بات کرنی چاہیے۔ میں لاہور میں ایک انٹرویو دینے کے لیے گیا تو وہاں پہ ایک پینل بیٹھا ہوا، میرے ڈاکومنٹس دیکھنے کے بعد، میرا ڈومیسائل دیکھنے کے بعد مجھ سے سوال کرتے ہیں کہ آپ سرائیکی ہیں یا مسلمان ہیں۔ مجھے ان کے تعصب سے یہ بات وہاں سے محسوس ہوئی کہ ہمیں کیا کرنا چاہیے۔ میں نے اسی دن سے قلم اٹھایا۔ آج میرے سکرپٹ، میں نام نہیں لیتا کہ کون کون لوگ ہیں جو اس کو استعمال کر رہے ہیں اور لکھ رہے ہیں۔ بہت خوب۔ میرا نام نہیں ہے لیکن مجھے اس کا معاوضہ مل رہا ہے، کیونکہ بھوکے پیٹ عبادت بھی نہیں ہوتی۔ یہاں کا جو قلم اٹھانے والا ہے، جو لکھاری ہے، اس بیچارے کے پاس اتنے پیسے نہیں ہیں کہ وہ اپنی کوئی چیز پبلک کرا سکے، کسی کو پبلش کرا سکے، یا پھر وہ کسی کو آگے جا کے دے اور وہ نمونے کے طور پہ کہیں اس کو کوئی پلیٹ فارم ملے۔ اور بدقسمتی سے یہ جو معاشی بحران پیدا ہوا ہے، ہمارے ملتان سے نکلنے والے تقریباً جو قومی اخبارات ہیں، انہوں نے ادبی صفحہ بھی ختم کر دیا ہے۔ تو یہاں کا جو مقامی رائٹر ہے، وہ کہاں جائے؟ اس کو کون سا پلیٹ فارم ملے کہ کہاں پر؟ میں اشرف مشکور صاحب کا شکر گزار ہوں، میں رزاق زاہد صاحب کا شکر گزار ہوں، انہوں نے کوٹ ادو کے اندر اہل قلم کانفرنس کا جو انعقاد کیا اور اپنی قراردادیں جو پیش کی ہیں، ان قراردادوں کا یہ مت سمجھا جائے کہ چند ایک لوگ ہیں اور یہ کیا کریں گے۔ اگر ہم اس بات کا کوئی تاریخی تناظر میں اگر ہم دیکھیں تو 313 بھی اقلیت میں تھے۔ تو وہ انہوں نے کیا کیا تھا؟ یہ میں سمجھتا ہوں یہ کامیاب ترین ہے۔ اگر کچھ مہمان جن کو یہاں پہ مدعو کیا گیا تھا وہ نہیں پہنچ سکے، ہر کسی کی اپنی مجبوریاں ہوتی ہیں، تو یہ آج کی اس محفل، یہ کامیاب محفل ہے، اس کو ناکام مت سمجھیں۔ اور یہاں پر جتنے بھی احباب بیٹھے ہوئے ہیں، ہمارے سینئرز بیٹھے ہوئے ہیں، وہ ایک قائد کی حیثیت رکھتے ہیں اور بہت ساری چیزیں جو ہے نا وہ اس وقت ہمارے ساؤتھ پنجاب کے اندر خدمات بھی دے رہے ہیں۔ تو میں یہ التماس کروں گا کہ یہاں کا جو ہمارا رائٹر ہے، لکھنے والا، اس کے لیے حتی المقدور کوشش کریں کہ اس کو معاشی طور پہ سٹرانگ کیا جائے۔ ہمارے کوٹ ادو کی بات کر لی جائے تو جیسے قرارداد کے اندر ہے کہ تحصیل سطح پہ لائبریری کا قیام ہونا چاہیے، یہ بالمقابل جو یہاں پہ ایک پارک ہے، وہاں پہ کوٹ ادو کے اندر لائبریری کی بلڈنگ بوسیدہ ہو چکی ہوئی ہے، خستہ حالت ہے۔ میں یہاں پہ توجہ چاہوں گا ڈاکٹر عمر فاروق صاحب کی کہ سر جی، بالکل پارک کے اندر جو کچرا کنڈی کا مناظر پیش کر رہی ہے، یہاں پہ لائبریری کی بلڈنگ موجود ہے لیکن فعال نہیں ہے۔ ہم تو اس کے لیے اخبارات کے ذریعے سے، ٹی وی چینلز کے ذریعے سے اور سوشل میڈیا کے پلیٹ فارم سے آواز بلند کرتے ہیں، لیکن ہماری وہ جو آواز ہے وہ دبا دی جاتی ہے کہ اگر کوئی خبر بھیجی جائے تو ملتان کے اندر میں دھریجہ صاحب سے یہ درخواست کروں گا کہ آپ کا وہاں پہ اٹھنا بیٹھنا ہوگا۔ ان جو ایڈیٹرز ہوتے ہیں ان کو کہیں کہ جنوبی پنجاب کو جتنا ہو سکتا ہے کہ ان کو وہ جگہ دی جائے۔ ہمارے یہاں کے جتنے بھی لکھنے والے ہیں وہ یہاں کے مسائل بیان کرتے ہیں، رائٹرز کے مسائل بیان کرتے ہیں۔ تو اس حوالے سے جتنے بھی یہاں پر قراردادیں، جو ایجنڈا تھا، جو 18 نکاتی تھی، جو پیش کی گئی ہے، وہ اس کی اگر بات کریں حقائق پر مبنی ہے۔ اس کے اندر کوئی بھی ایسی بات نہیں ہے۔ اگر ہم کہیں کہ یہ مبالغہ ہے یا کہا جائے کہ یہ اپنے تحفظ کی بات کر رہے ہیں، تو اس کے اندر من جملہ کسی ایک بندے کا کوئی انفرادی طور پہ کوئی فائدہ نہیں ہے، اجتماعی سطح پہ یہ بات کی گئی ہے۔ تو میں امید کرتا ہوں کہ اس فورم پہ بیٹھے ہوئے جتنے بھی احباب ہیں، وہ اپنے جو ان کا کردار ہے، اپنے حصے کا، وہ بھرپور طریقے سے اس کو اجاگر بھی کریں گے اور اس حوالے سے اپنا فرض بھی ادا کریں گے۔ بہت شکریہ۔ جی، مہربانی سئیں کاشف ندیم سئیں ہوݨی۔ میں ہݨ دعوت ݙیساں جناب سابق صدر پریس کلب کوٹ ادو اور موجودہ صدر انجمن تاجران کوٹ ادو شیخ محمد عثمان سئیں ہوݨی کوں، اور انہیں توں ہک مطالبہ بھی کریساں کہ پاکستان اہل قلم کانفرنس دے وچ او موجود ہن کہ لکھاریاں کیتے اپݨے پلیٹ فارم کیتے وی، پلیٹ فارم تے وی آواز اٹھیسن۔ اور سٹیج تے دعوت ݙیساں سئیں شیخ محمد عثمان سئیں، تاڑی نال استقبال کریسو سئیں۔ مائیک لا کراں۔ بہت شکریہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں پاکستان سرائیکی رائٹر فورم اور سرائیکی شعراء حقوق کونسل کی جانب سے آج پریس کلب کوٹ ادو میں اہل قلم کانفرنس پر انعقاد پر آپ سب کو مبارکباد پیش کرتا ہوں۔ میں جناب ظہور دھریجہ صاحب اور معزز مہمانان کو پریس کلب کوٹ ادو آمد پر اور کوٹ ادو آمد پر خوش آمدید کہتا ہوں۔ جیڑھا اڄ the topic ہے کہ ساݙا صوبہ الگ ہووݨا چاہیدے، اے بہت ہی ضروری ہے۔ ایں الگ صوبے نال ساݙے ٻہوں سارے مسائل حل تھیسن۔ اے کافی عرصے توں آواز اٹھائی ویندی پئی ہے، تے ایندے واسطے ضروری ہے کہ تمام تنظیماں مل کر، ایں علاقے سرائیکی وسیب دے لوگ مل کر ایندے اتے کم کرن۔ اڄ دی اے اہل قلم پاکستان کانفرنس دے حوالے نال میں آہداں کہ ٻہوں اچھا ہے کہ ہک اویئرنیس کوٹ ادو توں شروع تھیندی پئی ہے۔ پریس کلب کوٹ ادو welcome آہدے، میں انجمن تاجران دی طرفوں خوش آمدید آہداں کہ تساں سرزمین کوٹ ادو تے تشریف لائے، تے میں ایں مطالبے دی بھرپور حمایت کرینداں۔ میں الفاظیں نال کہ اہل قلم ہن کہ انہاں دے سامݨے گفتگو کرݨا سورج کوں چراغ ݙکھاوݨ دے مترادف ہوندے، تے میں اپݨے الفاظ نال اختتام کریساں۔ شکریہ جی۔ میں ہݨ دعوت ݙیساں سئیں ظہور دھریجہ سئیں ہوݨی کوں، او کتابیں دا تحفہ پیش کریسن سئیں شیخ محمد عثمان سئیں ہوݨی کوں۔ شیخ محمد عثمان سئیں ہوݨی کوں کتابیں دا تحفہ پیش کریندے پئن سئیں ظہور احمد دھریجہ سئیں۔ اور میں ہݨ دعوت ݙیساں جناب ڈیرہ نواب احمد پور شرقیہ توں تشریف گھن آئن سئیں منور سراج سئیں، سئیں منور سراج۔ تاڑیاں نال استقبال کرو سئیں منور سراج سئیں۔ السلام علیکم۔ صرف ہک قطعہ سئیں بس، وقت ٻہوں گھٹ ہے کہ آس دا ݙیوا ٻالی ٻیٹھاں، آس دا ݙیوا ٻالی ٻیٹھاں، زندگی اپݨی ڳالی ٻیٹھاں، ہتھاں اتے کھیر پلا تے نانگ دا ٻچہ پالی ٻیٹھاں۔ مہربانی سئیں۔ جی جناب، میں ہݨ دعوت ݙیساں جناب ݙو کتابیں دے مصنف، نائب صدر سرائیکستان، بلکہ سرائیکی شعراء حقوق کونسل پاکستان دے نائب صدر ضلع مظفر ڳڑھ دے، ضلع بہاولپور دے زبیر احمد زبیر سئیں تشریف گھن آسن، زبیر احمد زبیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان سرائیکی رائٹرز فورم اتے شعراء حقوق کونسل پاکستان دے زیر اہتمام پاکستان اہل قلم کانفرنس پریس کلب کوٹ ادو دے وچ تشریف گھن آوݨ آلے شعراء کرام، سوہݨے لکھاری اتے ادب نال محبت رکھݨ آلے تمام دوستیں کوں میری طرف سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاݙی نذر چند منٹ دی حاضری، چند ݙوہڑے، ول اوندے بعد اجازت کہ ہے دل وچ پاک نبی دی حب، ہے دل وچ پاک نبی دی حب، اساں عاشق لوک قرآن دے ہیں۔ ساݙے حصے پاک رسول آیا، اساں امتی فخر جہان دے ہیں۔ اساں نوکر صرف صحابہ دے، نہ نوکر عام انسان دے ہیں۔ خوش بخت لوگ زبیر اساں، تے اساں بندے رب رحمان دے ہیں۔ اور تھئے شام بازار دی ڳلیاں وچ، تھئے شام بازار دی ڳلیاں وچ، جو جو ظلمات نی بھل سڳدے، وے جیڑھے تیر چلن وچ کربل دے، اساں او برسات نی بھل سڳدے۔ وے جیڑھی بی بی سیݨ سݨا ڳئی ہے، وے اساں او خطبات نی بھل سڳدے۔ وے جیڑھے نال زبیر حسین دے تھئے، وے اساں او صدمات نی بھل سڳدے۔ اور دنیا داری والے پاسے جناب کہ تیݙی یاد دے زخم پئے ڳردے ہن، تیݙی یاد دے زخم پئے ڳردے ہن، متاں پوون پھٹ آ شہر ساݙے۔ ٹیلیفون تے میݙی ڳالھ تاں سݨ، پچھے ݙیویں کٹ آ شہر ساݙے۔ توں رنج تھی دے انج نہ تھی، وے کل کاوڑ سٹ آ شہر ساݙے۔ نئیں کاوڑ ڈھول زبیر چنڳی، آ جھٹ دا جھٹ آ شہر ساݙے، آ جھٹ دا جھٹ آ شہر ساݙے۔ اور منہ موڑ ڳئیں جے مونجھ کنوں، منہ موڑ ڳئیں جے مونجھ کنوں، لڳو غیر تاں دھک تیکوں یاد آساں۔ تیݙا پیروں راݨا نوکر ہم، تھیوں کہیں جا پک تیکوں یاد آساں۔ بس آکھ زبیرا کیا کیتم، وے پیسے ٻاہیں کوں چک تیکوں یاد آساں۔ بس آکھ زبیرا کیا کیتم، وے پیسے ٻاہیں کوں چک تیکوں یاد آساں۔ اور آخر ݙوہڑا کہ ایں سادہ ڈھول وسا کینی، ایں سادہ ڈھول وسا کینی، کٹ موڑاں موڑ تے ویسی پیا۔ ساہ ہن تاں رشتے قائم کھڑن، ساہ رشتے تروڑ تے ویسی پیا۔ ساہ کتھ نکھڑے کوئی سدھ کینی، وے کر کھیݙاں کھوڑ تے ویسی پیا۔ ساہ نال زبیر ہے ماݨ کیہاں، ساہ ہک ݙینہہ چھوڑ تے ویسی پیا، ساہ ہک ݙینہہ چھوڑ تے ویسی پیا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مہربانی سئیں، زبیر احمد زبیر سئیں ہوݨی اپݨا کلام سݨیندے پئے ہن۔ اور میں شکر گزار ہاں جناب، خوش آمدید آکھساں لطیف خان قلندرانی سئیں ہوݨی ساݙے پنڈال دے وچ موجود ہن۔ رمضان قیصر خان مشوری سئیں ہوݨی، محمد نواز بھٹہ سئیں ہوݨی، ساݙی دھرتی دی، ساݙے پاکستان دی خوبصورت آواز قیصر نواز بھٹہ سئیں ہوݨی اتے ساݙی دھرتی دے خوبصورت بزرگ شاعر مختیار مخلص سئیں ہوݨی کوں میں ویلکم آکھساں سئیں۔ اور میں دعوت ݙیساں جناب افتخار عارف سئیں ہوݨی کوں، سٹیج تے تشریف گھن آسن سئیں افتخار عارف۔ محمود کوٹ توں تشریف گھن آئن سئیں افتخار عارف سئیں۔ قدرت دا شاہکار ہن پکھݨو، قدرت دا شاہکار ہن پکھݨو، ست ماڑی اوتار ہن پکھݨو۔ قدرت دا شاہکار ہن پکھݨو، ست ماڑی اوتار ہن پکھݨو۔ سوجھل دا اظہار ہن پکھݨو، قدرت دا شاہکار ہن پکھݨو، ست ماڑی اوتار ہن پکھݨو۔ سوجھل دا اظہار ہن پکھݨو، دھرتی پارھے دار ہن پکھݨو۔ جیون شالا جاڳدے پکھݨو، جیون شالا جاڳدے پکھݨو، دھرتی جاڳدی راہوے۔ مونجھیں آلی وستی دے وچ میلہ ہوکیا ونڄے۔ واہ، بہت خوب۔ مونجھیں آلی وستی دے وچ میلہ ہوکیا ونڄے، چٹے چٹے چولے اتے شیشہ ٹکیا ونڄے۔ مونجھیں آلی وستی دے وچ میلہ ہوکیا ونڄے، چٹے چٹے چولے اتے شیشہ ٹکیا ونڄے۔ اور سائیں دے ناویں لڳے لٹھے بکھ توں مردے ویندن۔ سائیں دے ناویں لڳے لٹھے بکھ توں مردے ویندن۔ وقت نیلے گنبد چھاویں بھورا سٹیا ونڄے۔ سائیں دے ناویں لڳے لٹھے بکھ توں مردے ویندن۔ وقت نیلے گنبد چھاویں بھورا سٹیا ونڄے۔ اور کون ہے جوڳی کون مداری اجھو پرکھیا ویسی۔ کون ہے جوڳی کون مداری، ڈاکٹر عمر فاروق سئیں دی نذر شعر کہ کون ہے جوڳی کون مداری اجھو پرکھیا ویسی۔ چٹ تے شالا نانگیں آلا گھڑا بنھا ونڄے۔ کون ہے جوڳی کون مداری اجھو پرکھیا ویسی۔ چٹ تے شالا نانگیں آلا گھڑا بنھا ونڄے۔ اور پاسا سکدا سکدا ویندے پیلھوں کردیاں ویندین۔ کشمیر پاسا سکدا سکدا ویندے، پیلھوں کردیاں ویندین۔ ڄال پوادھی پاندیں ساوا دھاڳا ٻدھا ونڄے۔ ڄال پوادھی پاندیں ساوا دھاڳا ٻدھا ونڄے۔ نویں دنیا، نویں بندے، نویں دول نغارے۔ نویں دنیا، نویں بندے، نویں دول نغارے۔ نویں جھمر سانگے پڑ دا پاسا پتریا ونڄے۔ بہت خوب۔ نویں دنیا، نویں بندے، نویں دول نغارے۔ نویں جھمر سانگے پڑ دا پاسا پتریا ونڄے۔ اور شعر ݙیکھسو شعراء کرام دی نذر جو مدت توں ہے رات اندھاری، مدت توں ہے رات اندھاری، تھیوے نور نظارہ۔ ظہور دھریجہ سئیں، مدت توں ہے رات اندھاری، تھیوے نور نظارہ۔ یوسف دا یعقوب دے اکھیں چولا پھیریا ونڄے۔ مدت توں ہے رات اندھاری، تھیوے نور نظارہ۔ یوسف دا یعقوب دے اکھیں چولا پھیریا ونڄے۔ عارف راز اللہ دا بندہ، وچ قرآن اشارہ۔ عارف راز اللہ دا بندہ، وچ قرآن اشارہ۔ اللہ والے بندے دا کوئی پیرا ٹوریا ونڄے۔ واہ واہ، واہ واہ۔ چند شعر غزل دے۔ جو میں تاں مݨ دریا تے کھڑی ٹالھی ہلدی ݙٹھی۔ میں تاں مݨ دریا تے کھڑی ٹالھی ہلدی ݙٹھی۔ میں تاں اپݨے آلھݨ شودی چیڑی بھوندی ݙٹھی۔ میں معذرت نال عبدالرزاق زاہد سئیں، گفتگو جیڑھی کرݨی ہے، میں اوہا ڳالھ اپݨے اشعار دی صورت جناب کوں بیان کریندا۔ بسم اللہ۔ میں تاں مݨ دریا تے کھڑی ٹالھی ہلدی ݙٹھی۔ میں تاں اپݨے آلھݨ شودی چیڑی بھوندی ݙٹھی۔ اور تیں تاں جنت ٹھڈڑیاں مٹھڑیاں نہراں وڳدیاں ݙٹھیاں۔ تیں تاں جنت ٹھڈڑیاں مٹھڑیاں نہراں وڳدیاں ݙٹھیاں۔ میں تاں دھپ تے پیرو راݨی جنت سڑدی ݙٹھی۔ واہ واہ۔ تیں تاں جنت ٹھڈڑیاں مٹھڑیاں نہراں وڳدیاں ݙٹھیاں۔ تیں تاں جنت ٹھڈڑیاں مٹھڑیاں نہراں وڳدیاں ݙٹھیاں۔ میں تاں دھپ تے پیرو راݨی جنت سڑدی ݙٹھی۔ شعر ݙیکھسو جو تیں تاں چاندرے ٹالھی تلے چرخہ گھمدا ݙٹھا۔ تیں تاں چاندرے ٹالھی تلے چرخہ گھمدا ݙٹھا۔ میں تاں نیلی چھٻی اتے چٹی روٹی ݙٹھی۔ واہ۔ تیں تاں چاندرے ٹالھی تلے چرخہ گھمدا ݙٹھا۔ میں تاں نیلی چھٻی اتے چٹی روٹی ݙٹھی۔ اور تیں تاں آوݨ والا ݙاڈھا سوہݨا ویلا ݙٹھا۔ تیں تاں آوݨ والا ݙاڈھا سوہݨا ویلا ݙٹھا۔ میں تاں پچھلے پیریں بھڄدی پٹھی گھڑی ݙٹھی۔ واہ۔ تیں تاں آوݨ والا ݙاڈھا سوہݨا ویلا ݙٹھا۔ میں تاں پچھلے پیریں بھڄدی پٹھی گھڑی ݙٹھی۔ اور تیں تاں روہی راݨی ساویاں ڄالیں جھردیاں ݙٹھیاں۔ تیں تاں روہی راݨی ساویاں ڄالیں جھردیاں ݙٹھیاں۔ میں تاں رتیاں پیلوں کریاں چوݨی چݨدی ݙٹھی۔ بہت خوب۔ تیں تاں روہی راݨی ساویاں ڄالیں جھردیاں ݙٹھیاں۔ میں تاں رتیاں پیلوں کریاں چوݨی چݨدی ݙٹھی۔ اور تیں تاں سندھو سئیں دے سینے ٻیڑیاں تردیاں ݙٹھیاں۔ تیں تاں سندھو سئیں دے سینے ٻیڑیاں تردیاں ݙٹھیاں۔ میں تاں عارف پونگا کھاندی بکھی مچھی ݙٹھی۔ واہ، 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 بہت خوب۔ چھیکڑ تے ہک بند دوستیں دی نظر تے ول اجازت چاہساں۔ کیا پچھدیں دنیا میلے دا، ہر کہیں دی وال تماشا ہے۔ کیا پچھدیں دنیا میلے دا، ہر کہیں دی وال تماشا ہے۔ گھپ رات اندھاری چلدی پئی، چٹ چاندݨی چال تماشا ہے۔ او جیویں گزریے سال تماشا ہئی، اونویں آندے سال تماشا ہے۔ اساں عارف رونق میلے دی، نت ساݙے نال تماشا ہے۔ بہت خوب سئیں، افتخار عارف سئیں ہوݨی۔